تربت میں آل پارٹیز کیچ کا اجلاس کنوینر نواب خان شمبے زہی کی زیر صدارت منعقد۔ شرکا نے ضلع کیچ اور بالخصوص تربت شہر کے موجودہ صورتحال پر تشویش کا اظہار کرتے ہوئے کہا کہ شہر میں قتل و غارت گری اور ٹارگٹ کلنگ کا نیا سلسلہ شروع کیا ہوا ہے، جس سے شہری خود کو غیر محفوظ سمجھتے ہیں۔ امن و امان کی بہتری کے لیے اقدامات اٹھانے کا مطالبہ۔ گوستگیں کستیں ہفتگے 10 روچیں کہ ما گندگائیں، کیچ ءِ توکا روچے کستیں چار پنچ لاش، ہشت و 10 کستیں نوجوانانی کستیں اغوا و گار و گم کنگ۔ اے مسئلہ ءِ سرا کستیں آل پارٹیز مرچی نشتہ اور فیصلہ ہمے بوتگ کہ آل پارٹیز وتی کسے ڈومین ءِ حد ءَ تک پولیٹیکلی وتی احتجاج ءَ جاری داری اور اے درگت ءَ ہرچی کہ کنسرن ادارہ کہ ہستاں، آہانی ہیڈانی دیما کستیں وتی ریٹن اور وربلی دوئیں صورتاں ہما وتی کستیں شکایت ءَ آہانی دیما ایر کنیں اور باندا 12 بجہ ما پدا دوبارہ کستیں نندیں اور ہرچی کہ انتظامی ہیڈ ہم آہانا کستیں اے احساس ءَ دائیں کہ جی شما بری الذمہ نہ ہے۔ فرسٹ آف چا ایشیں کہ کیچ ڈسٹرکٹ ءِ توکا ہرچی کہ مئے بی ایریا آیاں، اودا وا انتظامی سیٹ اپ ءِ جند وجود نہ داری۔ ہرچی کہ مئے کستیں اے سیز آں، اے سی بلیدہ ایں، اے سی تمپ ایں، اے سی دشت ایں، اے درا اتکا تربت ءِ توکا نشتگا۔ تو 70% کستیں مئے ڈسٹرکٹ ءِ نمائندگی و بی ایریا، یعنی وقتی بی ایریا ءَ کہ درستیں چیز سرنڈر بوتگا، اتکا درا سٹی ءِ توکا نشتگا۔ تو ایٹ لیسٹ سٹی تو سیف بہ بی، بلے ما گندگا ہم یک یک روچے 10 دکان پرشگا ایں، ٹارگٹ کلنگ بوگا ایں۔ تک بیگاہ ءِ 6 ءَ 7 ءَ تو اچھا خاصا کستیں چیکنگ ءِ دریں چیز مارا نظر ءَ کاہاں، بلے انچو کہ شپ ءِ 8 بج بی چو دیم ہر کرو وتی ہونڈا پتری مخلوق کستیں بے یار و بے کستیں مددگار۔ اے سلسلہ ءَ آل پارٹیز کستیں احتجاج ءِ پروگرام کستیں ترتیب دیگا۔ آل پارٹیز بطور سیاسی پارٹیز آ وا مزاحمت ءِ حد ءَ تک، مخالفت ءِ حد ءَ تک، مخلوق ءَ را تمامیں صورتحال ءِ کستیں آگاہی ءِ حد ءَ تک، ہرچی کہ آئی ءِ ڈومین ءِ توکا آل پارٹیز وتی رول ءَ ادا کن انشاءاللہ۔